کیا تھیندا پیا اڄ؟ اڄ صفایا تھیندا پیا، کالم بھرائی تھیندا پیا۔ کالم تے سیڑھی دا، ماشاءاللہ۔ السلام علیکم دوستو، میں محمد شہباز، تساں دے سارے یوٹیوب چینل اومان دا ماحول۔ اڄ بھائی جان صفایا شروع کریندے پئے ہیں، سیڑھی دا صفایا کریسوں، کالم صفایا کریسوں تے مشین آئی کھڑی ہے۔ استاد مشین ݙکھا۔ چلو اتے لے آؤ بس۔ کرو امریکہ کو پانچ چھٹا ہے سالا چوتیا۔ استاد، اے بندہ ݙیہدے پئے وے، اے بندہ یعنی کہ عمران خان the fan ہے وے۔ ہے کون؟ بنگالی۔ بنگلہ دیش دا بندہ ہے۔ عمران خان نمبر 1۔ وہ مسلم کے لیے کچھ کر سکتا ہے، ایسے کچھ کر سکتا ہے، صحیح بات۔ اچھا۔ وہ کافر کا یہ سسٹم ہے۔ ہاں۔ معلوم ہے نا، جو آدمی عمران کو نہیں مانتے تو وہ آدمی اچھا نہیں ہے۔ وہ آدمی اچھا نہیں ہے۔ عمران خان زندہ باد۔ عمران خان نمبر 1۔ وہ مسلم کے آدمی بہت اچھے ہو۔ صحیح بات ہے۔ ایماندار آدمی ہے عمران خان۔ ایماندار آدمی ہے۔ عمران خان ایماندار آدمی۔ اوے پاکستانیو سݨو، سݨو، عمران خان دا بارے سݨو۔ جو لڑکا اچھا ہے تو وہ عمران خان اچھا ہے۔ جب بیٹا ایسے بات کرتا ہے، وہ بیٹی ایسے ایسے بات نہیں کرتے۔ یہ ہم نے یوٹیوب چینل بنایا ہوا ہے۔ ہاں۔ یہ ہم یوٹیوب پہ ڈالے گا۔ عمران بہت اچھے ہے۔ عمران خان زندہ باد۔ زندہ باد۔ اچھا دوستو، اساں آندے پئے سے یعنی کہ اپݨے روم تے ویندے پئے سے، صفایا کیتے سے تاں ہاں کالمیں دا۔ ولا اساں اپݨے یعنی کہ اے ٻئے کم تے ویندے پئے سے۔ ساکوں ٹکر ڳن ݙو بنگالی، انہیں ہتھ کھڑا کیتے، انہیں آکھیا ساکوں چائی چلو۔ اساں آکھیا چلو آ ونڄو۔ انہیں آکھیا ساکوں صرف ہی راؤنڈ اباؤٹ تک چھوڑ آؤ۔ اساں انہاں کوں چھوڑݨ ڳئے سے، او ساکوں آہدے پن تساں عمران خان کوں کیوں سپورٹ نہیں کریندے؟ اساں آکھیا یار اساں عمران خان کوں سپورٹ کریندے ہیں۔ تے انہیں آکھیا اے ݙسو ولا شہباز شریف کیوں آئے؟ تساں اگر سپورٹ نہیں وے کریندے تے نواز شریف آئے۔ شہباز شریف۔ اساں دلوں دلوں سپورٹ کریندے عمران خان کوں، کیونکہ عمران خان جیہا لیڈر کوئی نہیں تھی کوئی نہیں تھی سڳدا۔ او ولا ایہا ڳالھ کیتی بیان کہ اساں بھاویں بنگالی ہیں نا، اساں مسلمان ہیں، اساں عمران خان دی دل نال سپورٹ کریندے ہیں۔ تساں اے ݙیکھو، او بنگلہ دیش دے تھی تے عمران خان کوں سپورٹ کریندے پئے۔ تساں پاکستان کوشش کرو، عمران خان دی سپورٹ کرو۔ پاکستان وچ ٻہہ کے عمران خان کوں سپورٹ نہیں وے کر سڳدے۔ یار، سپورٹ نہیں وے کریندے نہ کرو، لیکن عمران خان دے بارے غلط ڳالھیں تاں نہ کرو۔ غلط ڳالھیں نہ کرو۔ عمران خان جیہا حکمران نہیں تھی سڳدا، نہ تھیسی۔ کافی لوگ غلط ڳالھیں کیتی پن، یوٹیوب تے چاڑھی پن، عمران خان سئیں زخمی تھی ڳئے، عمران خان کوں یہ تھی ڳئے، عمران خان دے جلسے دے وچ یہ کم تھیندا پئے، وہ کم تھیندا پئے۔ یار، سب بکواس ہے۔ سب بکواس ہے۔ عمران خان انشاءاللہ ساݙا جلد ولا ہک وار اقتدار تے آسی۔ ولا آسی، وزیر اعظم عمران خان بݨسی۔ تاں انشاءاللہ عمران خان کوں سپورٹ کرو۔ تاں دوستو، اساں ہݨ کم دے اتے آ ڳئے ہیں، روم دا ناں آندا پیا، کیونکہ روم ہی ساݙا اتھائیں ہے نا۔ روم ہی ساݙا اتھائیں ہے تے کم ہی اتھائیں ہے۔ کم ہی اتھائیں ہے۔ تاں اساں ہݨ کم دے اتے واپس آ چکے ہیں۔ تاں جیلے کم شروع کریندے ہیں، تاں کم دا ماحول ݙکھیندے ہیں۔ تاں تساں ساݙی ویڈیو نال جڑے رہو، تاں انشاءاللہ تہاکوں زبردست ویڈیو ملسی۔ اڄ دا ولاگ یعنی کہ وی آئی پی ولاگ بݨݨ والا ہے۔ اساں اڄ کم کریندے پئے ہیں، زبردست کم کریندے پئے ہیں۔ اڄ دا کم کرے بھلا، اڄ دا ماحول ݙکھیسوں، اڄ کیا کم کریندے ہیں۔ تاں دوستو، انشاءاللہ تساں چینل کوں سبسکرائب کر گھنو، جے تک اساں روم تے پہنچدے ہیں۔ تاں بیل آئیکن لازمی دبایا کرو، آل تے کلک کیتا کرو، کیونکہ ہر ویڈیو تہاݙے ٹائم نال پہنچے۔ جوں ہی اساں اپلوڈ کروں، ویڈیو تہاݙے کولوں پہنچ ویندی رہسی۔ ٹائم نال آوے۔ تاں انشاءاللہ ہݨ روم دے تے پہنچدے ہیں، ولا روم دا ناں آ ڳیا یار، کم تے پہنچدے ہیں، ولا تہاکوں روم یعنی کہ کم ݙکھیندے ہیں۔ ہکا ڳالھ ہے۔ تاں عمران خان زندہ باد۔ زندہ باد۔ کیونکہ دوستو، اساں ایں چھت دی اڄ فلنگ کرݨی ہے۔ ہݨ ایں ٹائم، ٹائم ہی میں سمجھ 10:30 تھیندا پئے، اساں اتھاں آ ڳئے ہیں۔ ہݨ تاں کالم پھر ہم تہاکوں ݙکھائیسے کہ اے ہݨ اتھاں صفائی کر کے تے ولا ایندی فلنگ کریسوں، کیونکہ اوں ویلے ٹائل لئی سے، اتے رمل وی پئی ہے، کتھیں کتھیں سیمنٹ لڳی پئی ہے تے ٹائل دے کٹ پیس وی پن۔ تے ہݨ صفائی ستھرائی کر کے تے ولا اتھاں کریسوں فلنگ، او وی ولا تہاکوں ݙکھیندے ہیں۔ شہباز، اے ٹائلاں دے کٹ پیس چاندا پئے شہباز۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چنڳی ڳالھ ہے۔ اے منہ تے چھکا ایسا کہ چاڑھی ودے کہ دھپ نہ لڳے، رنگ کالا تھیندا ایندے نال۔ گرمی نہیں لڳدی۔ ہاں۔ آہدے گرمی نہیں لڳدی، رنگ والی ڳالھ کائے نہیں۔ ہاں۔ ہاں دوستو، اے کیا ہݨ یعنی کہ صفائی کر گھدی اسیں۔ استاد ہوݨی ہݨ پاݨی مریندے ودن۔ پاݨی جیلے مار گھنسوں، اے بوری آئی پئی ہے وے۔ چٹا سیمنٹ ہے وے۔ ٹھیک ہے، اے چٹا سیمنٹ یکے تے مارنے اساں۔ اے تاں ہک بوری آئی پئی ہے، ٻی ولا تلو چاوݨی ہے۔ تاں استاد جی، کیا ماحول ہے اڄ؟ اڄ دی ماحول ہے، ماشاءاللہ، موسم تے بڑا پیور ہے۔ بہترین موسم ہے۔ جھڑ بݨیا ودے۔ تے ہوا وی ماشاءاللہ بڑی سوہݨی ہوا گھلی کھڑی ہے۔ سوہݨی ہوا گھلی کھڑی ہے، ٹائم تھیندا پئے ایں ٹائم 12 دا۔ 12 the time تھیندا پئے، کوئی پسینہ کائنی، کشا کائنی، وی آئی پی ماحول ہے۔ اے ݙیکھو ہݨ صفائی ایندی تھی چکی ہے۔ ہݨ استاد ہوݨی پاݨی مریندے ودن، پاݨی مار گھندے ہیں۔ ایندے اتے ولا مال بݨا کے ولا سٹیسوں ایندے اتے۔ تاں سیمنٹ اتھاں لاتھی ہے، سیمنٹ اتے ولا رکھیے سے، ٹائل بچی پئی ہے، ٹائل ایݙے اتے ولا رکھیے سے، کیونکہ اساں اتھاں دوستو تلے لاوݨی ہے حالی۔ اتھاں تھیوݨے واٹر پروف، واٹر پروف جیلے تھی ڳیا، اساں ایندے اتے ٹائل لاوݨی ہے۔ اے صبیحہ اساں کل کیتے، جیڑھا اے نظردا پئے نواں صبیحہ، اے کل کیتے سے۔ اتھاں واٹر پروف جیلے تھی ویسی ولا ٹائل ایندے اتے لیسوں، اے ٹائل اتھاں لہاوݨی پوسی ساکوں۔ تاں انشاءاللہ ولا جیلے فلنگ شروع کریندے ہیں، ولا تہاکوں فلنگ والا ماحول ݙکھیندے ہیں۔ کیونکہ دوستو ساݙی فلنگ اتے ٹوٹل مکمل تھی ڳئی ہے۔ ہݨ ماشاءاللہ بس ایویں برش تھوڑا جیہا مارنے، صفائی کر کے تے اساں لاہندے پئے ہیں، کیونکہ ہݨ ٹائم we چنڳا بھلا تھی ڳیا۔ اساں 4 بجے چھٹی کریندے ہاسے، اڄ 4:30 تک اتے تھی ڳئی ہے، 4:30 توں وی ٹائم تھوڑا جیہا اتے تھی ڳئے۔ شہباز بھائی سݨا حال؟ ٹھیک ہے، لکھ۔ فائنل ہے؟ چلو جی، ماشاءاللہ۔ اے تہاکوں پچھلے کیمرے نال ݙکھیندے ہیں، ہݨ کے جیہاں ماحول بݨ ڳئے۔ اے سئیں ݙیکھو، بالکل فلنگ کلیئر تھئی پئی ہے تے صفائی وی بالکل تھئی پئی ہے، برش شرش لڳا پئے، بالکل HD ماحول بݨ ڳئے۔ بس ٹھیک ہے، برش دھو تے رکھ، بس برش دھویندے پئے ہیں تے رکھیندے ہیں۔ ولا تلے لاہندے۔ جی دوستو، اتھاں ہݨ ویڈیو دا کریندے پئے ہیں اینڈ۔ تاں انشاءاللہ کل تہاکوں نواں ماحول ݙکھیسوں، کوشش کریسوں بڑا زبردست ماحول ݙکھیسوں۔ کل استاد کتھاں ویندے پئے ہیں؟ کل انشاءاللہ اساں پہاڑ دو ایں پاسے سمجھ تہاکوں چکر لویسوں، ایں پہاڑی دے بالکل نال دا اے ماحول تہاکوں ݙکھیسوں۔ انشاءاللہ ساݙی ویڈیو کل پوری ݙکھائے تے مزیدار لڳسی۔ انشاءاللہ کل تہاکوں نواں ماحول کیونکہ اساں اپݨا کم دا ماحول تاں تہاکوں یکدم ݙکھائی رکھدے ہیں، تے اساں اتھاں پہاڑ دا ماحول تہاکوں ݙکھیسوں۔ ٹھیک ہے دوستو، ہݨ تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل لازمی دبائے، لائک کرو، کمنٹ کرو تے ݙسو اڄ دا ولاگ تہاکوں کیویں لڳے۔ تے لائک لازم کیتا کرو ساݙی ویڈیو کوں، کیونکہ اساں تہاݙی خاطر محنت کریندے ہیں۔ محنت کریندے ہیں۔ تاں اڄ دے ساکوں ایں ولاگ نال ݙیو اجازت، انشاءاللہ کل ملسوں۔